نقول النجع اللي لو كان نقول عليه نبي كم من شهر اقرب حاجة لا راس الحول نهلل ونخاف نقصر. عرب ما تنزل دار حلول نحسد بالضيم تهاجر الزرع يلموا فيه سبون معاجيله وما صفر. الزرع يلموا فيه سبون معاجيله وما صفر. عرب ليهم هيبة ووصول بيوت بنوه للخاطر زوي في خاصات يكونوا في العازة وايام الشر. عرب تكسب في لك حوشول ايام وكسب الشوم مر ايام وهما هم همول اللي نوض يوسم ويضر. يبلهم بانت كول بكول عوج ما ينظرها ناظر، ولا عمره هذا هزول ولا مالي جاي مهاجر. جمالها عالي كيف الهون من الفاضل لين منطر ولا شال ولا حط حمول ولا كسكس في راس مجر. والماء كان ما هو منشول من الميت قام واكتر بجراره ورشي مفتول عفيه ما تابت مفر جوازي لين يصير يزول اللي يسمى من المطر قراع والله وادي منتول تهش عليه ما هو تستر. قراع والله وادي منتول تهش عليه ما هو تستر، بعد ما تستر تلقى طول مقبل محالة بحر. بعد ما تستر تلقى طول مقبل محالة بحر وما تحتر العيون تقولوا صف زلف حسب صاف الشاعر. تبي شاعر ما هوش ملولو عنده بوع بعيد يجي ممشات اسبوع. الوادي اللي صيته مرفوع وفيه نجوع تقادن هو راس الميضوع.